انت پائک؟ پائے داڑے سمر ٹی بھاز زیبا انٹرسٹنگ مریک۔ ایلو یرفے ٹی انت داڑے رہی رہی انت پائے سلطان احمد ارے۔ ہاں۔ ایلو سلیمانیہ ماسک بھی ارے۔ ہاں۔ ہاں۔ گڑا کان؟ Can you guide me to the nearest interesting place? Sihirbazlar o gün itibariyle Hazreti Musa'nın göstermiş olduğu mucizenin sihir olmadığını itiraf ediyorlar. Nasıl diyorlar? قالوا آمنا برب العالمين. سنگت آک، دا چنا ننے استنبول نا گرانڈ بازار نا رہیکا بایزید مسجد ٹی دو بس۔ دا ننے پارے کہ ای غریب ءُ چنا سے اٹ، کنے آن دا ٹشو پیپر آتا پیکٹ اس ہلبو۔ نن اودے پارین کہ نی ننے ہیب کھیب ئنا مسجد آتیا در، ننا ہخس و حال اسے نن نا کمک ءِ کرون۔ تو ہندن دا چھوٹو ننا گائیڈ مس۔ اود مون اٹ اور نن اونا رند اٹ۔ جتا جتا گلی تیان درسا اود ننے ہندنو ندارہ سے آ سر کرے کہ ننا است بھاز خوش مس۔ دا چنکا ننے استنبول نا بھاز زیبدار آ اور متکنا سلیمانیہ مسجد آ ہیس سر کرے۔ الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. سنگت آک، نن بسنن ترکی نا سلیمانیہ ماسک، بھاز قدیم ءُ ماسک مسجد اسے، بھاز متکنو مسجد اسے، بھاز بھلو مسجد اسے۔ ہمینا جاگہ بسنن۔ داسہ دا مسجد نا اسہ کنڈا ہبو دا ندارہ ءِ، سمندر ءِ، سمندر آن پد دانگی آبادی ءِ، کشتیکو، بھاز زیبا ءُ نظارہ سے۔ اوڑان پد کہ ارے، ولدا دانگی کہ ارے، دا سائیڈا کہ ارے، مسجد ءِ، مسجد نا ندارہ کو۔ دا مسجد نا بھلا دروازہ تیان اسہ دروازہ سے۔ مسجد نا مسہ بھلو دروازہ اریر۔ Oh Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, to your love and mercy, Allahu Allah. Ya Allah, don't deprive me, Allahu Allah, from beholding your beauty, Allahu Allah. Oh my Lord, accept this plea, Allahu Allah. حسبي ربي جل الله، الله الله. ما في قلبي غير الله، الله الله. دا مسجد نا خوبصورت آ صحن ءِ۔ صحن نا نیام اٹی اسہ زیبدارو چبوترہ اس ہم جوڑ کروک ءِ۔ ماشاءاللہ، نن مسجد نا تہہ ٹی داخل مسنن۔ نن نمے داڑے مسجد نا تہہ نا زیبداری ءِ نشان ایتون۔ سنگت آک، سلیمانیہ مسجد ءِ 13میکو صدی ٹی پنی آ عثمانی سلطان سلیمان اول یا سلیمان قانونی جوڑ کرفے۔ دا مسجد نا جوڑ مننگ نا بنا 1550 ٹی مس۔ او 7 سال نا مدو ٹی 1557 ٹی دا مسجد جوڑ مس ہنا۔ دا مسجد ءِ جوڑ کروکا انجینئر یا آرکیٹیکٹ ہمے وخت نا سلطنت عثمانیہ نا پنی آ معمار سنان اسک۔ دا مسجد اسہ مش ئسے نا چوٹی آ ارے و اونا مونا باسفورس سمندر نا دیر ئنا ندارہ دانا زیبائی ٹی پین زیاتی ہتیرہ۔ دا وخت آ دا استنبول نا ارٹمیکو بھلا مسجد ءِ۔ ایلو کل بھلا مسجد آتیانبار دا مسجد ہم اسہ مکمل درس گاہ اس اسکہ کہ ہراٹی اسپتال، لائبریری، مسہ مدرسہ، حمام، لنگر خانہ و دکان آک موجود ئسر۔ و دائسکان اوفتیان بھاز آک گڑاک موجود اریر۔ دا مسجد استنبول ٹی عثمانی تعمیر نا وڑ و ڈول نا اسہ شاندارو مثال اسے۔ سلیمانیہ مسجد نا مرغنی 59 میٹر و پہنادی 58 میٹر ءِ۔ مسجد نا گنبذ 53 میٹر بڑزا ءِ۔ مسجد ءِ چھار منارہ اریر۔ ہمے دور ٹی چھار منارہ والو مسجد جوڑ کننگ نا حق بیرہ سلطان ءِ اسک، ولے شہزادہ و ایلوفک بیرہ اسہ منارہ والو مسجد جوڑ کننگ کریرہ۔ مسجد نا رہیکا باغ ٹی دا مسجد ءِ جوڑ کرفوکا سلطان سلیمان اول و اونا زائیفہ و ایلوفتا قبر آکو۔ مسجد نا رہیکا مچ پیش نا مسجد نا معمار سنان نا مقبرہ ہم ارے۔ وہ تنہا کون ہے؟ اللہ اللہ۔ بادشاہ وہ کون ہے؟ اللہ اللہ۔ مہرباں وہ کون ہے؟ اللہ اللہ۔ کیا اونچی شان ہے؟ اللہ اللہ۔ اس کے سب نشان ہیں۔ اللہ اللہ۔ سب دلوں کی جان ہے۔ اللہ اللہ۔ حسبی ربی جل اللہ۔ اللہ اللہ۔ ما فی قلبی غیر اللہ۔ اللہ اللہ۔ یا رب العالمین، اللہ اللہ، صل علی طہ الامین، اللہ اللہ، فی کل وقت و حین، اللہ اللہ، املأ قلبی بالیقین، اللہ اللہ، ثبتنی علی ھذا الدین، اللہ اللہ، واغفر لی والمسلمین، اللہ اللہ۔ حسبی ربی جل اللہ، اللہ اللہ، ما فی قلبی غیر اللہ، اللہ اللہ، نور محمد صلی اللہ، اللہ اللہ، لا الہ الا اللہ، اللہ اللہ۔ اللہ اللہ۔ اللہ اللہ۔ Oh Allah the Almighty. Allahu Allah. Protect me and guide me. Allahu Allah. To your love and mercy. Allahu Allah. Ya Allah, don't deprive me. Allahu Allah. From beholding your beauty. Allahu Allah. Oh my Lord, accept this plea. Allahu Allah. حسبی ربی جل اللہ. اللہ اللہ. ما فی قلبی غیر اللہ. اللہ اللہ. وہ تنہا کون ہے؟ اللہ اللہ۔ بادشاہ وہ کون ہے؟ اللہ اللہ۔ مہرباں وہ کون ہے؟ اللہ اللہ۔ کیا اونچی شان ہے؟ اللہ اللہ۔ اس کے سب نشان ہیں۔